نعر تکبیر دیکھو بھائی اللہ خالق ہے اللہ مالک ہے مالک کا نام جاننا بہت بڑی عبادت ہے سب لوگ نعر تکبیر اللہ اکبر نعر رسالت یا رسول اللہ سب لوگ نعر رسالت یا رسول اللہ نعر حیدری یا علی انہیں ہاتھ بلند کر کے یک زبان ہو کے بولو حیدری یا علی حسینیت زندہ باد سب بولو حسینیت زندہ باد یزیدیت مرد باد آل محمد دشمن دلانت کرو کرو لعنت آل محمد دشمن دلانت بلند صلوات خاندان بدول دے پڑھو بھائی آبا ہرمالال ولایت دا ہڑ رخ تو پردہ چاوے ہا آبا ہرمالال ولایت دا ہڑ رخ تو پردہ چاوے ہا ساکو وی پاک محمد دا ہڑ مولا روپ دکھاوے ہا سلام بھائی نہ حد تک سلام ہے آبا ہرمالال ولایت دا ہڑ رخ تو پردہ چاوے ہا ساکو وی پاک محمد دا ہڑ مولا روپ دکھاوے ہا دادے دی پاک ولایت دی دادے دی پاک ولایت دی مولا آزان سناوے ہا کعبے دی چھت پہ سکدی ہے آ اللہ مباز دلاوے ہا کیا بات ہے بھئی کیا بات ہے ہاتھ سلامت رہے ہیں کعبے دی چھت پہ سکدی ہے کعبے دی چھت پہ سکدی ہے آ اللہ مباز دلاوے ہا ہوے حرم وچ ہلکا ماتم دا ہوئے حرم ایک حلقہ ماتم دا ساکو کازم تانگا ہن بڑیاں اور فتق دے سارے چوروں کون لاوے بارواں آکے حد کریاں کیا بات ہے بھئی ماں حسین عباد انتہائی عباد بولے ترام ممبر پاک تشریف فرمانی انہوں کل دعا کی رہنی دوارے کل بھی دعا دے اجازت ہوئے تو میں جناب نو قصیدہ سنوں اجازت ہے بھئی ایک بواز بلند صلوات پڑھو ڈیرے بھائی اپنے آپ کو تھوڑا نہ سمجھو بجماعت صلوات پڑھو بھائی ہو جینا سکھیا کربل جا کے کربل جا کے جینا سکھیا سبحان اللہ بھائی پچھلے بھائی ہر ممبر تے دلنا بھائی بندے نہیں بولن دے بھائی عقید بولن ہر مکان تے دلنا بھائی جان آپ زمن نلال بھائی آپ زمن نلال دھلیو ہونے نو زبان نہ گری علی علی کرے نے نبی نبی کرے جڑے اجے ہاتھ بدھی بیٹھے ہو او مہربانی کرو کھولو ہاتھ کھولن ہے دری جیڑا سکھیا کربل جا کربل جا کے کربل جا کے آج تئی میں نے ماریا تکرا آج تئی میں نے ماریا تکرا سجدہ کیتا او کربل جا سلام ہے بھائی سلام ہے نہ تک سلام ہے میرا دیا بھائی ماں حسین دی تو نوازتا رہا کربل جا کے جینا سکھیا کربل جا کے کربل جا کے ہاں سجدہ کیتا او کربل جا کے کربلا مولگ ہے بھائی جان بے کل ساتھ اسے تو ملے کیا ہے اس کے جڑے کچھ بے کو ملے ہیں وہ ہور کسے نو ملے نہیں سندر جنگی مجمع جنگا تو لی دھولیت کا منتقل کرنا چاہنا بھائی کعبے جا جا کس گئے تلوے کعبے جا جا کچ گئے ہے تلوے اللہ
ملیا کربل جا سلام ہے بھائی میں تو تھکے بیٹھے میں حق ادا کر چلا آخری سطر بھائی اجازت دیں پڑھتے ہوں جھکیا کربل جا سلام بھائی سلام بھائی سلام بھائی نحت کو سلام کیا بات ہے بھائی یہ طبیعت لگی بھائی سچی حسین بھائی کو دل کو چین ملے بھائی 71 سے بات ایک بابا سے بلند سلوات پڑھو ایک بابا سے بلند سلوات پڑھو بھائی ہو ذکر ستا راسی کدی بھی مکڑا نہیں ہو ذکر ستا راسی کدی بھی مکڑا نہیں ذکر ستا راسی جگہ بھائی تھوڑا تھوڑا جمعے داد ہوں کیا بات ہے بھائی ہاتھ سلامت رہے بھائی حسین دا مہتمیا حسین دا مہتمیا حسین دا مہتمیا اے تیرے اگ جھکڑا نہیں ہاں سلامت رہن بھائی جڑے ہاتھ پر دن کے کمینے دے ہو دائیں کوڑا جنازہ کھیلا ہے علی بادشاہ دے کول سید مر گئے تے جنازہ پھو جناب کمبر اگا تو دا ایک سے پنج دموڑا ہلا کے دے تو چھوڑ لے چہرے تے میرے پیر علی جے دل وچ غازی ہو جی پتول وی راضی ہو جے دل وچ غازی ہو جی پتول
لگا زخم حسین کو زخما وچ تے عباس دلہا تے باد کیوں چپ کر کے ہے پیا کچھ دا ہے کر بھیڑ دا برکا چپ کر کے پیا کچھ دا ہے کر بھیڑ دا برکا پڑا حسین دی غربت مطلب بیٹھے حاضر ہوئے دہائی نہ کرے الحمدللہ نوکر بابا کیوں چپ کر کے پیا کسدا ہے کر بھیڑ دا برکا اگلی سطر سنے جڑے وطن تے بہ کے بے وطن کو رون آیو فریاد کیوں دھی دے سامنے آئے قتل کرے نہ تیری کوئی نہیں شمیر شمیر رولا الحمدللہ کیوں نہیں دے سامنے آئے قتل کرے نہ تیری کوئی نہیں شمیر ہر بندہ رومن پہ گئے مت ہر مومنٹ دی ہائے نکلتی ہو حسین بھین نے دروازے تے آ کھڑے میرے چوٹ گھنٹے دے دس پردار میں غریب تو چھیکڑی سلام اندر بھین دا وین بلند کوئی ایو جی پردادار ہے جنا تیرے کول پردا ہے کوئی تیری بہن ہے کوئی تیری دھی ہے قریب دے بہن ای وجہ تو نہ ہوندا ای وجہ چ زخم اچ زخم لگے ہوئے لو مایا دا مت میں اندر آواں کوئی پردادار مر ونجے اندر بہن دا وین بلند حسین جڑا زخم ای وچ پیشانی دے او ذرا بھیڑ کوئی چاہے تیر مرائے او گناہی دسیا ہے رسول دی بوسا بوسا